ݙیکھ گھنے ذرا۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی۔ سوہݨے نبی پاک دے ناں دی، ذرا توجہ کرنی، جملہ او پڑھسوں ان شاء اللہ تعالیٰ جیڑھا اتھاں توں کہنا سݨیا ہوسی کہیں کوں۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے، سوہݨا پھیرا پاویں غریباں دے ویہڑے، جیویں گھن ڳئے تشریف۔ تساں سمجھو نا ایں لائن کوں۔ جیویں گھن ڳئے تشریف ایوب دے گھر، ساݙے گھر وی آویں غریباں دے ویہڑے، اساں سئیں دے ناں دی۔ شاید پڑھو کے کہانی نا، چاچا جی ہوراں نے ݙتے ہن، بھائی رفیق ہوراں نے ݙتے ہن، بھائی دوست ذرا او توجہ کرو، شاعر نے کیا لکھے؟ میں کانڈھے وی پھیرن تے جاڳے ٻلہائم، غریبی حلیمی دا لنگر پکائم۔ میں کانڈھے وی پھیرن تے جاڳے ٻلہائم، غریبی حلیمی دا لنگر پکائم۔ کرم